بلوچستان نیشنل پارٹی ضلع کوئٹہ ءِ سیکرٹریز، ڈپٹی سیکرٹریز و ضلع کونسلرانی ہواریں دیوانے سینٹرل ایگزیکٹو کمیٹی ءِ باسک و ضلعی صدر غلام نبی مری ءِ پاگواجہی ءَ برجم دارگ بوتگ۔ دیوان ءَ بلوچ راج و بلوچستان ءِ لس مہلوک ءَ آیوکیں مردم شماری ءِ درگت ءَ ہستیں جنجال و خدشات و تحفظات ءِ بابت ءَ گپ و ہال بوتگ۔ اے درگت ءَ پارٹی ءِ باسکاں وتی وتی ہیال و لیکہ درشان کتگ انت۔ عہدیدارانی گوشگ ہمیش انت کہ بلوچستان ءِ تہا غیر قانونی آباد افغان مہاجرین ءِ مزنیں کساسے جہمنند انت و ایشاں پہ وتا جعلی و دروگیں شناختی کارڈ و دگہ دستاویزات گپتگ انت۔ اے باید بلوچستان ءِ مردم شماری ءَ چہ دور دارگ بہ بنت و اے ریاست ءِ ذمہ واری انت کہ درملکی مہاجرین باید بلوچستان ءِ مردم شماری ءَ حساب کنگ مہ بنت۔ ظاہر ءَ سرکار ءِ گورا چشیں میکانزم نیست کہ آ ایشاں داشت بہ کنت و بلوچستان ءِ بلوچ و پشتون مہلوک ءَ اقلیت جوڑ کنگ ءِ پندل سازگ بوہگا انت و اے مردم شماری ءِ افادیت و فائدگ بے مز بوہگا انت۔ پارٹی ءِ باسکاں گوشتگ کہ ما زانیں کہ مردم شماری کنگ پہ صوبہ ءِ مہلوک ءَ جوانیں ہبرے، بلے صوبہ ءِ اصل جہمننداں اقلیت پیش دارگ ءِ پندل مردم شماری ءَ بے سوب کنت۔ باید سرکار پہ ایشی ءَ جوانیں پالیسی ءِ رد و بند بدنت۔ جمال ناصر، وش نیوز، کوئٹہ۔